السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر بلوچ، میر در اصل لفظ امیر، امیر یعنی ہما کس کہ امر و حکم کن۔ گندے مردم کہ وتی کارا یلہ دن لفظ ہم کپن۔ وقتی کہ امر بالمعروف و نہی عن المنکر کہ اے قوم یلہ دات، چہ امیرا میر بوت۔ یک نامے بوت ہشکیں کہ باز جاگہ ہمے نام ڈول ہم بی مردم سرا۔ امیر یا کہ میر بگوشیں، عہدہ و ذمہ اگر ہست منی عزیزاں، گڑا اللہ دربارہ اشی جست و باز پرس ہم بی۔ پمشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے فرمانا ما و شما ہر یکے وتی ذہن تہا بداریں کہ ہر یکے را اللہ رب العزت یک برزیں دستے داتا، آرا چہ آئی ایردستانی بابتا جست کنگ بیت۔ خیر، اے یک درمیانی گپے ات کہ عرض کت۔ قصہ چہ قرآن کریم ءِ فرموداتان بیت و گپ و خبر چہ ہمودا۔ اللہ شان کہ ہما قوم کہ گچینی تریں انسانانی قوم ات، آ قوم پہ پشتا و زوالا روان بوت، شت کہ شت، تا روچ مرچی بر نہ ترت۔ اے قوم تا روچ مرچی بر نہ ترت۔ اے قوم مثال چو قرآن کریم تہا یک قصہ کیت، ولا تكونوا كالتي أنقضت غزلها من، شاید آیت یاد مہ بی منا، بلے زالبولے بی کہ صحبا ای وتی پژم و بندیکانی ریسگا شروع کن گوں وتی جلکا، تیبگیں روچا ریسی۔ شپ کہ بی وتی ہمے رستگیناں پدا روسینی تو لوڑی پچش ریچ۔ اشی پیما مہ بی، ای بنی اسرائیلی چہ ہما روچی تا مرچی ہمے پیم۔ مچ کنن، جمع کنن، دنیا ءِ وتی اے دگہ آ دگہ پہ جنگ، دعوا، فرار، دھوکہ، ہرچ راہے کہ بہ بی روان۔ انجام و عاقبت کیت کہ اے قوم اولی تا آخری تمام مال و ہستی و جند و نسل و تمام انانی یک انچیں تراشی گرگ بی کہ ٹکی و نشانی ہم پر آیاں پشت نہ کپت۔ مثال گپے دیما آت، بایدے کہ بگوشانی چہ کہ گپ ہم چہ بنی اسرائیل بوگا انت۔ اے چالاکیں قوما و شیطانیں و منحوسیں قوما ہمے تاثر دات کہ ہٹلری زہما یہود آرا صاف کچ زمین سر۔ نسل یہود ہٹلر و آئی بیل و براہندگاں وتی زہم ءِ دپا دات۔ خیر واجہ، اگہ ہٹلر شریں کارے کو، شاباش، اگہ غلطیں کارے کرتے، ہم وتی مزا رند۔ بلے تماشا خبر ایشیں کہ تقریباً اندازہ 10 یا 12 سال پیش خبرے۔ تاریخ من پورا یاد نہ انت۔ شر بوت کم عزیزیں دوستاں بازی دیما اے ہبر گوستا۔ یہود تاریخ ہولوکاسٹ یا نسلی ولگوجے سال و زمانہ گوستہ، 10، 12 سال پیش گپے کہ یہودانی ہنونین و ہستین دورے آیانی تعداد و حساب شنگ کنگ بوت کہ ہنو دنیا ءِ سرا چنکدر یہود ہست۔ گڑا تعجب ءِ خبر ہمے دیما ات کہ دنیا ءِ آ روچی ئیں یہود کہ حساب کنگ بوت اتنت، یعنی 10، 12 سال پیش، آیانی تعداد چہ ہٹلر ءِ زہم ءِ دپا بچتگیں یہوداں 4 فیصد انگہ کمتر ات۔ یعنی ہما یہود کہ ہٹلر ءِ دورا چہ آئی زہم ءِ دپا بقول آیاں بچت اتاں، اے یہود کہ 10، 12 سال پیش کل دنیا ءِ تہا آیانی آبادی حساب کنگ بوت ات، انگہ صد ءِ تہا چار مردم ءِ کمی ہست ات۔ اے قوم ات کہ زوال ءِ طرفا شت۔ ہر کہ کہ اے راہان رو، آئی انجام ہم ہمیش بیت۔ و اللہ رب العزت یک یک ءَ وتی نعمتاں پہ اے قوما کاری بیان کنت تاکہ اے قوم و اے دگہ اقوام چماں پچ کننت۔ اللہ فرمان کن کہ ادا گوستگیں آیت ءَ، وفی ذلکم بلاء من ربکم عظیم، چہ شمئے رب ءِ طرفا اے پہ شما بلاہیں امتحان و چکاسے ات۔ آ چکاسا بگند، بچار، و اے چکاسا ادا ہم بچار، گوں یک نظرے شانک بدے ایشی سرا۔ وإذ فرقنا بكم البحر، آ دمانا یات کنے وقتے کہ شما گوں موسی ہمراہی آہتے دریائے لمبا، پشتا فرعون، دیما دریا۔ ہمدا لگتن گوں حضرت موسی علیہ السلام زنگ و زاجراتی ءَ، موسی تو مارا باہینت، تو مارا تباہ کو، ما نوں چے پشتا فرعون، دیما دریا، دریا دور کنے، آپ غرق کن، اوشتیں فرعون مارا تباہ کن۔ اللہ حکم دے کہ موسی دریا ءَ گوں وتی لٹ ءَ کہ اشارہ بکن، وتی لٹ ءَ بجن، فاضرب بعصاک البحر، وتی لٹ ءَ بزور دریا ءَ بجن۔ اللہ گوں ہمے موسی علیہ السلام ءِ یکیں لٹ ءَ چہ ہمے دریا ءَ 12 راہ پچ کت، فکان کل فرق کالطود العظیم، کہ ہر یک راہے ءِ درمیان ءَ ہمے آپ چو برزیں کوہ ءِ پیما۔ ہمے دریا، ہمے راہ، موسی علیہ السلام وت وتی ہمراہ گوست، فرعون ہم پتر، بلے ہمے آپا اللہ ءِ حکما آرا گوزگا اشت و اشرا ہمدا گپت۔ اغرقنا آل فرعون و بنی اسرائیل۔ ما فرعون و آئی کٹم تیبگیں۔ آل فرعون ءِ تہا ادا مقصد ایوکا فرعونی چک و زادگ نہ، آئی راج و رعیت ہم، آئی فوج و لشکر ہم، اے تمام چک فرعونی بزاں ایردست اتاں و ایردست مانا چک مانا یک۔ و چو مگر وانتم تنظرون۔ پہ چم وت گندگا ات۔ آ فرعونی کہ بڈے، آ فلانی کہ بڈے، آ فلانی کہ دست و بال۔ اے شمئے چم ءِ چیرا بوت۔ چے عبرت گپت شما؟ چے پنت حاصل کت؟ چے شکر گپت شما وتی رب؟ و شما اے دگہ انسان ہم اگر بچارے، زانا اللہ ءِ بندگی ایوکا پہ بنی اسرائیل ءَ۔ اللہ فضل و کرم کرتا، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آوریا، ہر کہ کہ اے کلمہ وانی، آ چہ یہود و نصارا و چہ تمام دیما گوزی۔ آ نام یہودی کہ مرچی دنیا ءِ تہا ہستیں، اللہ ءِ دربار ءَ آرا بوچی ارزش نیست۔ ہما تورات کہ یہود ءَ را گون بوتا، ہما تورات ءِ حکم ہمیش انت کہ وقتی محمد صلی اللہ علیہ وسلم بیئے، شمارا آئی نام ءِ کلمہ وانگی و آئی ہمراہ بوگی۔ ہما پیغام و کلہ و دعوت کہ موسی علیہ السلام ءِ بوتا، ہما کلہ و پیغام محمد رسول اللہ ءِ بوتا۔ پمشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، لہتے مردم ہستن کہ قیامت اللہ رب العزت آیانا دو سری اجر و مزد دنت۔ آیانا دو دو مزد دنت۔ چہ آیاں یکے یہود و نصرانی کہ اگر پکائیں یہودیاں، یہودی دین سرایاں و پدا اسلام قبول کن، اشان اللہ دو مزد دنت۔ یک مزدے یہودیت سر عمل، یک مزدے مسلمانی۔ عیسائی وتی مذہب یلہ دا، اگر پک و راستی عیسائی اسلام قبول کن، اللہ آرا دو اجر دا، یکی عیسائیت سر عمل و یکی اللہ کلام قرآن کریم سر۔ وإذ فرقنا بكم البحر، ما دریائے را چون تل دے؟ وإذ فرقنا بكم البحر فأنجيناكم۔ بچار، شما فرعونیا ہم گندگا ات، دریایا ہم گندگا ات۔ أنجيناكم، شمارا ما چہ اے تباہیا نجات دا۔ دو بلاہا شمئے دیم گپتت۔ فرعون شمے پشتا، دریا شمے دیما، چہ دوئیناں ما شمارا نجات دات۔ دریا تل جت و شما گوستے۔ فرعون آرا اللہ ہمے آپ تہا برت۔ وأغرقنا آل فرعون۔ چہ پیم فرعون غرق بو؟ ہمے پیم کہ شما گندگا اتیت، فرعونی غرق بوگے ندارہ چارگا اتیت شما، لیکن شمے ایمان قوی نبوت۔ شما اللہ رسول پریشان کنگ یلہ ندات۔ اللہ بندگی پہ دل و جان شما قبول نکرت۔ فقط ہمے کرد کہ چہ فرعون غلامی رکتے، لیکن اللہ رسول فرمان بری و اللہ عبادت تہا شما آ کار کہ کنگی اتن نکرتن۔ پمشا ای تمام معاملاتانی تہا شما فائدہ ہچ نرسید۔ پدا اے امت، اے دیگہ راج و قوم بچارن کہ اے اللہ قانون شکنی و حکمانی نافرمانیا بنی اسرائیل چے رستہ کہ باری مئے ببی۔ پمشا بایدیں سلمان فارسی ببیں، صہیب رومی ببیں، بلال حبشی ببیں اور ابوبکر و عمر و عثمان و علی قریشی ببیں، ہما پیم ببیں، مارا دین و دنیا تہا اللہ سربلندی نصیب بکن۔ و ہمے دانکا مرچی دیوانا سر بو۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگزر کنات و اے پرشت و پروشیں چندے دانک و خبرانا مئے و شمئے نیکینانی تہا حساب کنات۔ مئے و شمئے پت و مات و کس و عزیزانی پروردگار دنیا و آخرتا زمان ببات و آیانا وتی امان ء وتی رحمتانی ساہگ ء چیرا جاگہ بدیات۔ پروردگار اسلام ء بیرکا کل دنیا ء تہا برز و بالا بکنات و تمام انسانیت ء را کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ء سرا بیارات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔